قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا تهاب. الله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. المال والبنون زينة الحياة الدنيا، والباقيات الصالحات خير عند ربك ثوابا، والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عمله إلا من ثلاثة. صدقة جارية، أو علم ينتفع به، أو ولد صالح يدعو له. صدق الله العظيم وصدق النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين، والحمد لله رب العالمين. درود شریف بوانیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم تسليما. منی شرفدار و عزت داریں دوست و واجہاں، پروردگار دو عالم ءَ مارا شمارا زندگی ءِ نعمت عطا فرمائینتا۔ ایشی ءِ برکت ءَ ما شما وتی کامیابی و کامرانی ءِ ابدی ایں زند ءِ راہ ءَ گشینت کت کنیں۔ اے نفس، اے ساہ، اے جان اللہ تبارک و تعالی ءِ یک مزنیں نعمتے۔ اے نعمت ءَ چہ فائدہ چست کنگ ءِ مردم بھرپور کوشش بکاں۔ زندگی است، انسان نیکی اعمال کت کاں، اللہ ءِ عبادت و بندگی و آئی ءَ را راضی کت کاں، وتی دائمی زندگی آخرت ءَ جنت ءِ نعمتانی حقدار بوت کاں، بلے زندگی ءَ وفا نیست۔ کس نزان کجام وہدا بے آ کہ کیتیں گڑا انسان ءَ مہلت نہ داں۔ پدا انسان دومی ءِ محتاج بی، آئی ءِ روح چہ جسد ءَ بال کاں، آئی ءِ ساہ چہ کنٹ ءَ پرواز کاں۔ گڑا نوں نیکی اعمال، شریں کردار، اللہ ءِ عبادت و بندگی، اے چیزا چہ آ محروم کنگ بی، آئی ءِ دست ہچ چیز ءَ نوں نہ رسی۔ ہرچی پہ وتا کتا، زندگی ءِ توکا کتا۔ رب العالمین فرمائنی، المال والبنون زینة الحیاة الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر املا۔ مال و اولاد، اے دنیا ءِ زندگی ءِ زینت و جلوہ انت۔ اے دنیاوی زندگی ءِ نمائش و پیش دارگ ءِ سامان انت۔ فخر ءِ، غرور ءِ، گمنڈ ءِ ذریعہ انت۔ باقی انسان ءَ را ہچ پیمیں نجات دات نہ کننت۔ آخرت ءِ زندگی ءَ تئی بنائینت کت نہ کننت۔ ترا آخرت ءِ زندگی ءِ توکا نفع دات نہ کننت۔ یوم لا ینفع مال ولا بنون۔ آ روچ ءِ تہا انسان ءَ را اللہ ءِ عذاب ءَ چی، جہنم ءِ آس ءَ چی، نہ آئی ءِ کٹتگیں مال نجات دات کاں، نہ آئی ءِ رودینتگیں اولاد آئی ءَ را رستگار کت کاں۔ الا من اتی اللہ بقلب سلیم، بلے ہما شخصے کہ اللہ ءِ کرا نیکی اعمال بزوری بے، وتی سالمیں سلامتیں دلا بزوری اللہ ءِ کرا حاضر بی بی۔ رب العالمین فرمائنی، مال و اولاد، دنیا ءِ وشیاں، دنیا ءِ زیب و زینتاں، نمائش ءِ پیش دارگ ءِ سامان انت۔ والباقیات الصالحات خیر عند ربک ثوابا۔ و پشت کپوکیں کہ چیزاں آیاناں دوام بی، آیاناں بقا بی، آ دائمی زندگی ءِ توکا تئی کارا کاینت۔ آ چیاں؟ آ نیکیں اعمالاں، شریں تئی کرداریں، بہترین تئی کرتوتیں۔ خیر عند ربک ثوابا، تئی پروردگار ءِ کرا ہمیشانی ثواب و ہمیشانی اجر و مزد دیگ بی۔ و خیر املا، و ہمے قابل امید و قابل بھروسہ ہاں۔ انسان نہ وتی مال سرا بھروسہ بکا، نہ وتی اولاد سرا، نہ وتی کمائی و روزگار سرا بھروسہ بکا، نہ وتی راج و قوم سرا۔ اگر آ بھروسہ کاں، اعتماد کاں، امیدی داری اللہ کرا، گڑا وتی عملاں چی بداری۔ باقیات الصالحات، نیکی اعمال انسان پشت کپاں، آخرت زندگی آئی را کارا کایاں و قبر تہا آئی را کار دیاں۔ ما عندکم ینفد وما عند اللہ باق۔ اللہ فرمانی، ہر چیزی کہ شمے کرا انت، ہر مالی کہ شمے بینک بیلنس تہا انت، ہر زری کہ شمے تجوری تہا انت، ہر پیسہی کہ تئی کرا انت، ای ختم بی، فنا بی، وما عند اللہ باق، و ہر چیزی کہ اللہ کرا انت، آ باقی انت، آ پشت کپوکے۔ اگاں تو لوٹے کہ منی مال، منی کمائی آخرت ءَ منی واسطہ ذخیرہ و سرمایہ بہ بی، گڑا اشی ءَ کئی کرا ایر بکاں؟ اللہ کرا ایر بکاں۔ نہ وتی لوگا ایر بکاں کہ دزاں چی سلامت بوت نہ کاں، نہ بینک ءَ اکاؤنٹ ءَ جمع بکاں کہ اودا آ پشت کپت نہ کاں، نہ دگہ انسانی کرا امانت ایر بکاں، اودا آئی ءَ را بقا بوت نہ کاں۔ اگر تو لوٹے منی مال آخرت ءَ منا دردا بیتیں و آخرت زندگی ءَ اودا منی کارا بیتیں، گڑا وتی کرنسی ءَ، وتی پیسہ ءَ، وتی مال و کماہی ءَ اللہ کرا امانت ایر بکن۔ اللہ کرا امانت چی انت؟ کہ اللہ راہ ءَ آئی ءَ را خرچ بکاں۔ غریب و مسکین ءَ را کہ تو دات، بزاں تو اللہ بینک ءَ وتی پیسہاناں جمع کو۔ بزگیں یتیمی ءِ تو خدمت کو، آئی ءِ سرا مال خرچ کو، بزاں اے پیسہ تو رب العالمین ءِ آخرت ءِ وتی اکاؤنٹ ءِ تہا جمع کو، اشی ءَ را بے فنا نیت۔ یک بادشاہی ءَ آئی ءَ قانون بنائینت کہ ہر کسی منی رعایا ءِ توکا، مخلوق ءِ تہا دروگ بندی، آئی ءَ را جرمانہ بجنے، آئی ءِ سرا مالی ٹیکس مقرر بکنے۔ بادشاہ ءَ وزیر ءِ گوما وتی لباس و پوشاکاں مٹ کو، بازار ءَ در اتک، دورئی ءَ گشتی ءَ معلوم کئی باریں کے دروگ بندی کے نہ بندی۔ یک سوداگری ءِ کرا، مزنیں سیٹے ءِ کرا اتک۔ گپ و تران ءَ کہ کپ، جستی کو کہ تئی مال چچکاں، تئی بینک بیلنس چچکیں، تئی ویلتھ چچکیں۔ آئی ءَ جواب دا کہ 70,000 درمیں منی مال۔ عمر چچکیں؟ آئی ءَ گوشت کہ منی عمر 30 سالیں۔ اولاد چک چچکاں؟ گوشتی کہ منی اولاد یکے۔ وھدی کہ بادشاہ شت اودا محل ءَ ریکارڈ لوٹائینت، اے سیٹ ءِ سوداگر ءِ سہیں ہبر دروگ اتاں۔ آئی 70,000 ءِ بجائے آئی ءِ مالانی مالیت 70 لکھ ءَ سریں و آئی اولاد یکی ءِ بجائے چاراں، آئی عمر 30 سال ءِ بجائے 70 سالیں۔ اے سوداگر لوٹائینگ بو، گوشتی، اشیارا سے دروگ ءِ ٹیکس گیش گرگ بہ بی، جرمانہ۔ اولی دروگ ہمیشی کہ آئی ءِ ریکارڈ ءِ تہا مئے کرا نبشتہ کنائینتا، یک دروگے۔ ٹھیک ہے نا؟ دومی وہ ہمیشی کہ ما آئی ءَ را جست کتگا، آئی ءَ مئے کرا دروگ بست۔ دومی، سیمی ایشی ما ادا لوٹائینتا، پدا جستی کنگا، ادا پدا دروگ بندگا ایں۔ گوشی کہ نا، منی اولاد یکی، منی مال ہمینچکا 70,000۔ بادشاہ جست کو وجہ چی؟ آئی وضاحت کو۔ اولی گپ اشیں کہ ای ہرچی کہ منی کرا استیں منی نہاں، من 70,000 درم اللہ راہا خرچ کتگاں، خدا واسطہ یک مسجدے بنائینتا و منی نزدیکا منی اصل مال ہمیشی۔ ای کہ پش کپتگاں ای منی نیاں، ای فنا باں، چک و چلانگی براں، وارثی براں، دگرانی ملکیت باں۔ منی اصلی کہ جندے مالیں، آ ہمیشی من خدا کرا، اللہ بینک جمع کتا، ہمیں واسطہ من گو واجہ منی 70,000 اصل مالیں۔ دومی، تو منا جست کو کہ تی اولاد چچکا؟ من گوشتگا یکی اولاد و چونیا منی چاراں، بلے آ سہیں نافرمانا، یکی فرزند کہ آ اللہ بندگیا کاں، عبادت گزاریں، من زانی امی اولاد قیامت روچا منی کارا کہ آ سہیں منی دردا نوراں، امی واسطہ اصلا منی حقی چک امی یکی نہیں۔ سیمی جواب ہمیشی کہ من گوشت کہ منی عمر 30 سالے او 40 سال من زندگی جوانی غفلتا گوازینتا۔ چیا گوازینتا؟ عیش و عشرت تہا گوازینتا، نادانی تہا گوازینتا۔ و نو ہمیشی پیراں سری ما ہوش کتا، 30 سالیں کہ ما شریں راہ لگتگوں اللہ بندگیا، منی خیالا منی اصلی عمر ہمیشیں، آ کہ گوستگاں غفلتا آ بزاں پرت شتگاں، آ حساب کنگ نہ باں۔ بادشاہ نو سمجھا برہت۔ تو منی دوست واجہاں، انسان اصل مال ہماہیں کہ اللہ بینکا جمع بی بی۔ و آئی اصل اولاد ہمائیں کہ اللہ پروردگار بندگی کنوک بی بی، تئی قیامت تا تئی کارا بے۔ او انسان اصل عمر ہماہیں کہ اللہ عبادت تہا گوازینتا۔ اگر زندگی اللہ عبادت بغیر گوست، نادانی تہا گوست، گڑا بزاں آ زندگی ء ہچ مقصد نہیں۔ شیخ سعدی رحمت اللہ علیہ فرمائنی، کوس رحلت بکفت دست اجل، کوس رحلت بکفت دست اجل، اے دو چشمم وداع سر بکنید۔ اے کف دست و ساعد و بازو، ہمہ تودیع یک دیگر بکنید۔ گوشی وہدے کہ انسان اجل وہد کیت، آئی روانگی انتقال وہد کیت، گڑا انسان ء ہچ موقع نہ رسی، ای کہ زندگی ء درو ہمراہ بوتگاں، ای درسینان ء انسان رخصت کنگ ء لگی۔ او سر تو وتی دوئیں چمانا رخصت بکاں۔ دست دل دستارا اجازت گیرو، بازو باسکا چی اجازت گیرو، پوریں جسم اعضا یکی دومیا چی رخصت بوان باں۔ بر من افتادہ دشمن کام، بر من افتادہ دشمن کام، آخر اے دوستاں گزر بکنید۔ گوشی، او منی دوستاں، او منی سنگتاں، من نوں لاوارث اوں، من نوں بے بس اوں، من لاچار اوں، منی دستا نوں ہچی بوت نہ کاں، زندگی کہ شو، زندگی ء وفات نہ کو، انسان ہچ کت نہ کاں۔ منی گوما ہرچی غلطی کوتاہی بوتا، شما وت منا درگزر بکنے، معاف بکنے۔ روزگارم بشد بہ نادانی، روزگارم بشد به نادانی، من نکردم شما حذر بکنید۔ شما وتی زندگی، وتی روزگار پہ نادانی ءَ گوازینتا۔ منی دستا چہ ہچی نہ بوتا، بلے شمارا نصیحت و وصیت ہمیشیں کہ شما احتیاط بکنے، بچا پہ وتا چیزے بکنے، اللہ دربارا سر بہ بے۔ اے مال، اے اولاد، دنیا ءِ زینت، اگر تو لوٹے منی نجات ءِ ذریعہ بہ باں، گڑا اشاں اللہ تبارک و تعالی ءِ راہا خرچ بکاں۔ فلا اقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة۔ اللہ فرماہنی کہ اے بلاہیں ژمبے توکا، اے بلاہیں گاٹیا، اے بلاہیں چل شما آ سر کت نکو۔ تو چی زانے اے چل چیے؟ اے بلاہیں در چیے؟ اے بلاہیں گاٹی چیا گوشاں کہ اشی آ سر کنگ، اشی سرگوز کنگ، اشیا پار کنگ سک باز گرانیں۔ آ چی انت؟ فك رقبة، گردنانی چڑاہینگ، قیدیانی رہا کنگ، أو إطعام في يوم ذي مسغبة، یا قحط سالی روچاں، ڈکالی روچاں، ترندیں روچاں، یک بزگیں شدکی انسانی ءِ نان وارینگ، يتيما ذا مقربة، یا نزیکیں وتی چورہیں سیاد و وارثی ءِ خدمت کنگ، أو مسكينا ذا متربة، یا بزگیں یا بیچارگیں درت ءُ پچیں مسکینی ءِ نان وارینگ۔ اللہ تعالی فرمانی، اگر اے کاراں تو کنے، گڑا تو اے درا، اے چلا پار کت کنے۔ منی دوست واجہ، من گشگا اتوں، اللہ تعالی فرمائنی، المال والبنون زينة الحياة الدنيا۔ اے مال کہ من ترا داتا، اے اولاد داتگاں، اے فقط دنیا ءِ زندگی ءِ زیب و زینتاں، پشت نہ کپاں۔ والباقيات الصالحات، پشت کپوکیں چیز آ نیکیں اعمالاں، خير عند ربك ثوابا، وتی پروردگار کرا مزد و اجر بدلہ اشاں چی بہتریں چیز دگہ ہچ نے۔ ہمیشانی مزد ترا رسی، ہمیشانی بدلہ ترا رسی، نیکی اعمالے۔ دگہ ہچ چیزے ترا بدلہ قیامت تا دیگ نبی کہ فلانی مزنیں سیٹی بوتا، بلاہیں تاجر و سوداگرے بوتا، مزنیں بزنس مینے بوتا، بلاہیں سرمایہ دارے بوتا، بل گیٹس و فلانی بوتا، آئی را ایوارڈ بدے، نا، اشانا اجر نے۔ یا فلانی قوم مستر بوتا، آئی راج و قبیلہ مستر بوتا، آئی افرادی قوت گیشتر بوتا، آئی جماعت و پارٹی درسینا چی مستر بوتا، اے اللہ کرا مقام کٹی نا۔ نیکی اعمال ہمائی اجر و مزد دیگ بی، و خیر املا، و ہمیشیا چی مردم امید بداری۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، اذا مات الانسان انقطع عنه عمله الا من ثلاثة۔ انسان وہدے کہ وفات کا، ای دنیا چہ کہ رخصت بی، آئی عمل، آئی نامہ اعمال، آئی عملانی دفتر و رجسٹر، آئی عملانی کاپی آ پتایگ بی، آئی رجسٹر نو بند کنگ بی۔ ہرچی کتا دنیا تہا کتا، نیکی اعمال کتا شر، نو دفتر بند، بدی اعمال کتا آئی دفتر بند، نو آئی عملانی توکا ہچ چیز اضافہ کنگ نبی، الا من ثلاثة۔ بلے سے انچیں عملاں کہ آئیے مرگا چی بعد اوں انسان را کارا کایاں۔ اللہ تعالی مہربانی، قربان بی بی پروردگار سرا و شریعت اسلام سرا کہ مرگا بعد بھی انسان را تو نفع دات کنے، فائدہ دات کنے۔ حالانکہ اصول ہمیشی، قانون ہمیشی کہ انسان زندگی ءَ من ترا موقع دا، ہرچی کت کنے بکاں، تو نکو، مہلت ختم، نو بس۔ بلے نا، پروردگار بندہ سرا مہربانے، انگتا لتی استثناء، لتی استثنائی قانون میں شمے واسطہ جداگانہ رعایت اللہ کتا کہ سے انچی عملاں کہ اشانی ثواب ترا مرگا بعد ہوں رسی۔ اگر لوٹے کہ مرگا بعد بھی منی عمل جاری بباں، وفاتا چی بعد ما آخرت زندگی توکا انگتا منی نیکی اعمال منی واسطہ جاریاں، گڑا آ سے عملاں واجہ فرمائنت، صدقۃ جاریہ، انچی صدقہ ای کہ تو اللہ ناما کتا، آ صدقہ جاری انت، بند نبی۔ تو شتگے، وفات بوتگے، بلے ہنگتا مردم تی آ صدقہ چی فائدہ چست کنگا ہاں۔ ہنگتا مردم آئی چی استفادہ کنگایاں، انسانا نفع رسگائیں۔ ای صدقہ کہ آ جاری و ساری ہیں، آئیے ثواب ہوں قبر توکا ترا رسگائیں۔ او ولد صالح یدعو لہ، دومی نمبرا مال نے، صدقہ کت نہ کنے، اولاد نعمت اللہ ترا داتا، ہمی اولاد را تو نیک بناہنتا، قرآن وان بناہنتا، عبادت گزار بناہنتا، ای تئی مرگا بعد وتی پت واسطہ، مات واسطہ، رشتہ دارانی واسطہ دعا مغفرت کا۔ رب ارحمهما كما ربياني صغيرا۔ اللہ کرا دعا کا، اے اللہ، انچو کہ ایشاں کسانیا منی سربرا رحم کتا، مات و پت منی سربرا مہربان بوتگاں، منی نخرہ برداشت کتگاں، منی فرمائش پورا کتگاں، منی تکلیف آیاں برداشت کتگاں، منی سرا رحم کتا، آ نوں تئی دربار اتکگاں، تئی رحمت محتاجاں، تو ہوں آیانی سرا رحم بکاں، تو ہوں آیانی غلطیاں درگزر کاں۔ انچو کہ پت و مات نادان چکے غلطیانا معاف کناں، ای وجہ چی آئی وتارا چہ نسندن جدا نہ کناں۔ اے اللہ، ای ہوں تئی نادانیں بندہ بوتگاں، لغزش بوتا، تو ہوں اشاں چہ درگزر کا، معاف بکا۔ نیکیں فرزند مدام اللہ واسطہ، اللہ دربارہ وتی والدین واسطہ دعا کا۔ یک بزرگی گوشی، چون زانگ بی کہ تو نیکے یا کہ بدے؟ مات و پتانی فرمان بردارے یا کہ نافرمانے؟ ہر وہدا اگر تو نمازانی توکا، نمازاں چی بعد وتی مات و پتانا دعا ہے توکا یاد کو، بزاں تو اللہ فرمان بردار و وتی مات و پتے فرمان بردار۔ اگر تئی دعایانی توکا آ فراموشاں یا تو دعا نہ کنے، گڑا بزاں تو اللہ و نافرمانے، وتی مات و پت و نافرمانے۔ اللہ کرا دعائیں، پروردگار مارا شمارا فرمان بردارانی توکا شمار بکا۔ سیمی نمبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، او علم ینتفع بہ، یک انچی علمی کہ آئیا مردمان سوج سر کتا، مردم آ علما چی فائدہ چست کنگا ہاں۔ آئی شاگرد پیدا کتا، طالب علمانا وانینتا، اخلاق، اقدار سوج داتا، وتی علما را نشر کتا، شنگ و شانگ کتا۔ آئی مرگا چی بعد مردم آئی علما چی فائدہ چست کنگایا، تو اشی اجر و ثواب آئی وفات بعد ہوں آئی را اللہ تعالی عطا فرمائیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت، ان مما یلحق المؤمن من عمله وحسناته بعد موته، علما علمه ونشره، وولدا صالحا تركه، ومصحفا ورثه۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ انسان ءِ نیکی اعمالانی توکا، یہ نیکیانی تا وفات ءَ چی بعد ہما نیکی کہ آئی ءَ را قبر ءِ تا سر باں، آ کجام کجام آں؟ ہپت نام اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گے کہ ہپت انچیں نیکیاں، انچیں اعمالاں کہ انسان ءِ مرگ ءَ بعد ہوں آئی ءَ را سر باں، آئی ءِ نامہ اعمال ءِ توکا نبشتہ کنگ باں، آئی ءِ اجر و ثواب قبر ءِ توکا بندہ مومن ءَ رسی۔ حالانکہ انسان کہ قبر ءَ رو، آئی ءِ نامہ اعمال بند بی۔ یک اللہ والے بزرگے شام دمشق ءِ قبرستان ءَ گوزگائیں، شپا اللہ تعالی آئی ءِ سربرا یک قبرے ءِ صاحب قبری ءِ حالت ءَ منکشف کاں، قبر آئی ءِ دیما پچ کنگ بی، چاری یک شخصے نشتا قرآن مجید تلاوت کنگائیں۔ چی کنگائیں؟ قرآن مجید وانگائیں قبر ءِ تہا۔ انسان کہ ودی قبر ءِ توکا روتیں، نوں داں قیامت آئی ءَ را ہمے برزخی زندگی ءِ توکا قبر ءِ تہا آرام کنگی۔ اگر کسی ءِ موڈ بی اللہ تعالی ءِ کرا، یکی نماز ءَ لگی، یکی قرآن ءِ تلاوت ءَ لگی، یکی آرام کنگ ءَ لگی۔ لتینا نماز ءِ سک شوقیں، چی اللہ منا اجازت بدے من تئی دربار ءَ نماز وانی۔ انچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، صحیح مسلم ءِ روایت ہے کہ مررت علی قبر موسی ورأیته قائما یصلی فی قبره، کہ من حضرت موسی علیہ الصلوۃ والسلام ءِ قبر ءِ کرا گوستوں، معراج ءِ شپا من چارے آ وتی قبر ءِ تہا اوشتاتا نماز وانگا۔ تو اے بزرگ تلاوت کنگایا قبر ءِ تہا۔ دومی بزرگ ءَ کہ دیست گوشتی، سبحان اللہ، اللہ ءِ ذات ءِ عظمت ءَ بچار کہ اے مردگا قبر ءِ توکا قرآن وانگا ہیں۔ جستی کو کہ تو زاناں رمضان بھئی، حافظ صاحب، زاناں رمضان تو قرآن وانگا ہے؟ اے بزرگ کمو مزاحیہ، آئی ءِ طبیعت ءِ توکا مذاق مانا۔ تو اے مردگا را جستی کو، حافظ صاحب، زاناں رمضان اتکا؟ پرچہ عموماً مئے کرا قرآن ءَ رمضان ءَ وانا نا۔ باقی وہدا قرآن غلاف ءِ توکائیں، پوش ءِ تہائیں، طاق ءِ سربرا ایر انت، مسجدانی توکا باں یا لوگانی توکا، چہ خوش نصیبی روزانہ قرآن دپا پچ بکاں۔ قرآن بھی رمضان انتظارا ایں، کدی بے سال سرا دانکہ منا چم و دلا بدارا منا بوانا۔ تو یا حافظ صاحب، اے بزرگا جست کو، حافظ صاحب، زاناں رمضان اتکا؟ اے مردگا جواب دا، واجہ، ادا رمضان غیر رمضان دوئیں برابر آں۔ ادا نہ رمضان چلی، نہ غیر رمضان، دوئیں برابر آں۔ اے دنیا ءِ چیزاں۔ گڑا پدا جستی کو کہ ترا چچو وقتیں تو ادا قرآن وانگا ئے، چچو ختمہ کتا؟ اے مردگا جواب دا کہ ما 70,000 تننگتی ختمہ کتا۔ چچو؟ 70,000 ختمہ کتا۔ بلے گوشتی، یک سودے تئی گوما جننگو، تو سودا جنے؟ چہ سودے؟ گوشی، 70,000یں قرآن ختمہ تو بزور، منا وتی ہم یکی سبحان اللہ ثواب ہم بدے۔ اے بزرگ حیران بو، گوشتی، 70,000 قرآن مجید ختم کجیں و یک سبحان اللہ کجیں، اے سودا پرچا جنگائے؟ اے بزرگا صاحب قبر جواب دا، گوشی، پرچا اے آخرت زندگی ادا کہ ما اتکگاں، ما ہرچی بوانا، ہرچی ذکر بکنا، اشانی ثواب اجر نے۔ و تو چونکہ زندگے، زندگی توکا یک سبحان اللہ یہ ثواب منی 70,000 ختم قرآن چہ گیشترے۔ تو منی دوست واجہاں، زندگی بلاہیں نعمتے۔ بلے اللہ تعالی رعایتیں، رسول اللہ فرمائیں کہ مومنا آئی نیکی اعمالانی توکا ہفت چیزاں کہ آئی وفات بعد سر با۔ ابن ماجہ روایتیں، اولی چیز واجہ فرمائیں، او علما، وعلما علمه ونشره۔ اللہ یکیار علم داتگا، عالمیا، زانتکاریا، آئی ای علم وتارا چی محدود نہ کو، دومی مردمانا سوج سر کو، وتی علمارا شنگ کو، شانگ کو۔ ای عالم کہ وفات کا، اشی علم برکتا قبر توکا ہوں اشیرا ثواب و اجر رسگا۔ ہر کس اشی کتاباں وانی، ہر کس اشی نصیحتانی سر عمل کنگائے، یکی نماز وانگائے، یکی عبادت کنگائے، ہمائی سوج و سرانی مطابقا اشی را قبر توکا اجر ثواب رسانے۔ دومی، ولدا صالحا ترکه، آئیا وتی پشت پدا یک نیکیں فرزند یلہ داتا۔ حافظ قرآن، عالم دین، دیندار، داعی، مبلغی کہ آ وتی پتے واسطہ مرگا بعد دعا کاں، قرآن وانی، تلاوت کاں، آئی بخشائی صدقہ کاں۔ ای نیکی فرزند اجر و ثواب پت و ماتارا قبر توکا ہوں رسی۔ سیمی چیز واجہ فرمائیں، ومصحفا ورثه، یک شخصی قرآن مجید وتی میراثا یلہ دا، یا قرآن مجید بہر کتگا، یا دینی کتاب تو بگو، دینی لٹریچر بگو، آئی وفاتا بعد مردم قرآن کہ وانی اشیارا قبر توکا ثواب رسگا۔ چارمی فرمائیت، او مسجدا بناه، یا آئیا اللہ واسطہ یک مسجد تعمیر کو۔ چی تعمیر کو؟ مسجد بنائیں۔ تو ہر کس ای مسجد توکا نماز وانی، عبادت کا، دانکہ ای مسجد موجودی، آئی را اللہ تعالی اجر دیان، ثواب عطا فرمائنا۔ ضروری نہیں بلاہیں عالی شان مسجد بہ بی، وتی گنجائش مطابق۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، من بنا للہ مسجدا کمفحص قطاة لبیضها بنى اللہ له به بیتا فی الجنہ، کہ یک شخصیا اللہ رضا خاطرہ مسجد بنائیں، و مسجد چاہے آ کپوت ایک دیگے واسطہ کدوے کچینی بہ بی، اللہ تعالی اشی برکتا آئی واسطہ جنتا یک محل تعمیر۔ یعنی کپودر یا کپوت کے کدو بنانی، اچچکیں کدوے، مطلب چاہے کسانی نماز جائے بہ بی، بلے آئی نیت چی بہ بی؟ اللہ رضا بہ بی۔ اگاں عالی شان مسجد بنائیں، بلے نیت پیش دارگے گے، نمائشے گے، گڑا آئی را اجر نہیں منی دوست واجہ۔ من بنا للہ مسجدا، خالص اللہ رضا واسطہ۔ ضروری نہیں تو دنیا ہے مالاں خرچ بکا، ہرچی تی گنجائش تو مسجد واسطہ صرف بکا۔ عرب علاقہ توکا یک بلاہیں شیخیا، مزن سرماداریا یا بلاہیں عالی شان مسجد تعمیر کو۔ باز پیسہ اشی سرا جتگا، واب دیست اللہ تعالی بندہ مومنا یہ نیک اعمال بشارتا وابتا پیشداری، یک عظیم الشان محل، انتہائی خوبصورت۔ آئی ہچ توصیف و سطح کنگ نبی۔ حیران بو، جستی کو ای محل کئی؟ گشتی جنت توکے محل اللہ تئی واسطہ تعمیر کتا، پرچا کہ تو اللہ واسطہ یک مسجد تعمیر کتا۔ یہ ہما مسجد بدلہ اللہ ترا دنیا توکا، اے آخرت تا جنت توکا عظیم الشان محل مالک بنائیں۔ پدا چارتی کشا دگہ ہمیں پیم عظیم الشان محل۔ جستی کو اے گڑا کئی؟ گشتی اے یک پیری ماسی ہے، جیے گی پیری ماسی ہے محل کہ آئی ہمیں مسجد بنائنگ واسطہ مزدورانہ یک ڈولی ضرورت، آپ کشگ واسطہ۔ ای ماسی کرا شتا، ماسی ہمیں ڈولا بدے گوں، اشیا ای مسجد بنائنگ واسطہ ای ڈولی اشانا داتگا۔ کہ ہمیشہ چی آپ کشے ایشاں۔ تو ای ڈولے برکتا اللہ تعالی ہا ای ماسی را ہوں ہمیں محل مالک بنائے۔ ای وابا چی کہ پادت ماسی نام گرگ بو، ماسی علاقہ کے زانتے جست پدے کو اودا شد۔ ماسی را گوشتے کہ من تئی کرا اتکگوں، تئی کرا یک ڈولے ہستے؟ چونے ڈولے؟ گوشی ہمیشہ چہ کہ آپ کشاں۔ گوشتے ہو ہستے۔ شما لوٹی کہ اے ڈولا تو منا بہا بدے۔ من ترا 5 درہم دیں، ڈولا منا بدے، ایشی قیمت چچو کہ زیادہ زیادہ 1 درہم یہ گے۔ ماسی گو ہنا۔ ٹھیک ہے، تو منا 10 درہم من ترا دیں بدے، گوشتی کہ نا۔ 20 شو، ماسی نہ مننے، صدا، ہزارا، لکھانی تعداد اے درہم شو، گوشی کہ نہ ڈولا نہ دے۔ آخر پرچا نہ دیے؟ گوشی، آ واب کہ تو دیستا، ما ہوں دیستا نا۔ اے واب منا ہوں پیش دارگ بوتا، من اے ڈولا چون ترا بہا کنی؟ من زانی کہ اے ڈولا تو اچو دمبا کپتگے، تو چیزی دیستا اتکگے، بلے من رد نہ کپی، آ کہ تو دیستا منا ہوں پیش دارگ بوتا۔ اے ڈول برکتا کہ اللہ منا چشیں بلائیں عظیم الشان محل داتا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، اللہ خاطر مسجد تعمیر کنگ، اے انسان نیکی اعمالانی توکا وفات بعد آئی درداوا۔ او بیتا لابن السبیل بناہ۔ چارمی چیز کہ آئیا، پنچمی چیز آئیا مسافر خانہ بنائیں کہ مہمان بیایاں، مسافر بیایاں، ہمودا آرام بکناں۔ یک سرایا خانہ تعمیر کو، اشی اجر و ثواب مرگا بعد آئی را رسی۔ او نہرا اجراہ، ششمی چیز کہ آئیا یک نہری اللہ خاطرہ، مردمانی آپ رسینگ خاطرہ، سیراب کنگ واسطے یک نہری جاری کو، یا کنی جت، یا چائی جت، تو ای نہر ہر وہدہ کہ جاری ہیں، مردم آئیا چی فائدہ چست کنگایا، سیراب بوگایا، اشی اجر و ثواب آئی را رسانے۔ دگہ روایت توکا نہر ہمراہیا چاتے ہوں ذکر استے، کسی چاتے جا۔ او درچکے کشگے ہوں اس کہ کسی درچکے کشتا، آ مرد شتا، بلے مردم ای درچکا چے فائدہ چست کنا، آئی سائگے چیرا نندا، او آئی نیبگاں سنداں ورا، اشیارا، آ مردگارا، کشوکارا اجر ثواب رسگائے۔ ہپتمی چیز اللہ رسول فرمائیں، او صدقة اخرجها من ماله في صحته وحياته، یا انچیں صدقہ ئے کہ آئیا وتی مالا چہ کشتا، وتی صحت توکا، وتی جوانی توکا، وتی حیات تہا ای مال خدا راہ کہ صدقہ کتا۔ مرگا بعد مال جن تئی نبو، نو ظاہریں چک پرس و پاتیا کنا آ نا، یا بیمار ہے، نو چارے من روگا ہوں، نو آخری ٹیما نہ وتی صحت توکا، حیات تہا، آ مالا کہ تو اللہ راہ صدقہ کنے، آئی اجر و مزد ترا مرگا بعد بھی رسی۔ رب العالمین کرا دعائیں، اللہ تبارک و تعالی مارا شمارا آخرت زندگی بناہنگ توفیق بداں و انچی اعمال کنگ توفیق عطا بکاں کہ آ مئے ای دنیا ہا چی روگا پد مئے شمئے واسطہ کارآمد بباں۔ اللہ تبارک و تعالی عمل کنگ توفیق بدن۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔